ڪيڪ کڻي آ وڏيري کي ڪيڪ کاراء وا. آيو آيو بابا آيو. بسم الله بسم الله بابا. مولا خوش ڪندو سائين. مان پئي چوان سڄو ڳوٺ توهان وٽ ان ڏيڻ ڇو ٿو اچي معنيٰ ان جي خدمت ڪندا آهيو. کولي سائين. ها مان کي ڏيو مان کولي ٿو ڏيان. اسان به نوان وڏيرا ٿيا آهيون نه پيس کولڻ به نٿو اچي. آهي. سائين تنهنجو ان نه آيو اڃا ننڍڙو نه. سائين ننڍڙو آڻي ٿو مان ڳالهايانس. او هي هي ٽريڪٽر آيو ٿي ان جو اهو آ. نه نه هي ناهي ننڍڙو سائين منهنجو پري کان پڌرو آ. ڀائو. ها ان ماشاء الله اهڙو ٿي منهنجو خدا جو قسم ائين ڦوڪي ڦوڪي صاف ڪيو آ. گهڻا گاڏا آهن اهي گاڏن سان اچي ٿو يا گڏهه گاڏي تي اچي ٿو. الائي ڇورو گڏهه گاڏي تي اچي ٿو الائي ٽريڪٽر تي اچي ٿو خبر ته ناهي نه سائين. ها نه. ها سائين ها. ماشاء الله. منشي. 8500 ۾ مڻ. وڏيري جو وات آ واڳو آ. آرڊر ته. واه واه. ڏس ڏس ننڍڙو ٿي چئي ننڍڙو ٿي ڇوڪرو ٿي. ڏسون سائين. اڙي ڀاء ٿي پٽ ٿي اهو ننڍڙي قد سان. ڀاء. ڀاء ٿي. گهڻا ڀائر آهيو؟ ست. ست. ها. ابا گهڻا اٿو؟ هڪڙو. هڪڙو ها ها. ابو هڪڙو آهي. اڇا اڇا. ها. ٻيو خير آ؟ ها. ماني ڪرايون؟ نه بس مولا گنج ڏنو چانهه نيرن ڪري آيو سائين مال باغ وارا سائين ڪيڪ ٻيو اچي سائين؟ نه نه. ها. ننڍي دير ڪئي ماري. فون ڪر فون ڪر ڏس. هيڏي ظاهر ئي نٿو ٿئي ته ننڍڙو. ابا ڪاٿي آ يار ان کڻي اچ نه هتي کپايون دڪان تي. ها جلدي اچ اهو. ها اهو روڊ تي جيڪو دڪان آ. ڏس اچي ته نٿو ڏس. اچ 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 اچ. ننڍڙو آ ڪو نه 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 بس پڪ تي ٽي چار گاڏا هوندس با. ها سائين. سائين پئسا وئسا ضرور ته ٿي ان ايندا بعد ۾. سائين ان کڻي ٿو اچي ائين توهان جا پئسا نه کپن. الائي حڪم ڪر. بسم الله رک با رک. بسم الله. بسم الله. اچي سائين. سائين ڀوتار هي سيمپل آ ڇا؟ نه سائين سيمپل ڇا لاء ان اهو آ نه سائين. هي ڪلاڪ اڳ ۾ تون ويٺين چي ڀاء منهنجو ان کڻي ٿو اچي اسان. سائين هي ان نه آهي باقي مٽي آ سائين. بابا ان ته آهي مان چيو ٽي چار گاڏا هوندا ان جا هي مان چيو سيمپل کڻي اهو ان توهان جي ڳوٺ ۾. اڙي غريب ماڻهو نه ننڍڙو منهنجو ڪڍي ٻڍي ميڙيندو آ اتو گڏايو اٿئي سائين. تون چي 3000 زمين آ. اڙي. اڙي ڳوٺ ۾ ته هزارين جريب سڀ وڏيرن جا نه اسان ته غريب آهيون سائين هي ڪڍي ڪري جيڪو ميڙيائين. ان نه آهي باقي ڇا آهي سائين. بابا ان ته آهي سون جهڙو توهان جو بهرحال مان جو خذمت ڪئي لالچ ۾ مان جو ان گهڻو هوندو چي سپر جو ريٽ گهڻي آ مان 8500 رپيا. پوء ظاهر ڳالهه آ ڪلو ٿئي ٻه ڪلا ٿئي ان حساب سان پئسا ڏيندي نه ماما. ٺيڪ آ ٺيڪ آ هاڻي اٿي عزت سان هي جيڪو توهان جو ان آ نه ڪڍي وارو اهو چانهه ۽ ڪيڪ ۾ ويو. ڇو ماما ائين چانهه ته تون پاڻ پيئين مان توهان کي چيو. اڙي مان ته لالچ ۾ پيائي نه توکي چانهه. لالچ تو ڪئي مان ٿوري ئي لالچ ڪئي ماما. ايترو وات هئي واگهو جيترو پي سگهي هين نپيڙو پيو اتي خبر هيڏي ٻڌ ادي جا وجهان ڪوڏر ۾ گن وري. ڇو ڪوڏر ۾ گن وجهي ان گهڻا گهڻا ڪلا آهن توري آهن. هي مانڊو ڏس ڪڍيون ڪري ان کڻي ٿا اچو وري چئو سائين ان کڻي ٿا اچو. گهڻا گهڻا ماڻ ماڻ پورو. انهن جي ڪانٽي ۾ مڻ مڻ جو حساب ڪر ڀاء اهو مڻ هيو اسان جو. اڙي وو لعنت سري به هي ڪڍي جو به ان ناهي ڪاٿون لپ لپ تون پني هوندي مان خبر آ. اڙي اٿي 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 چوانء ته اٿي. ڇو ماما ڇو؟ اڙي 120 رپيا خرچ ڪيا آهن ڇو ماما ڇو خلق گڏائي ٿي. پوء چانهه توهان پيائي نه مان توهان کي ڇو جو چانهه پيايو. اڙي ماڻهو آن هاٿي آن ٿورو آهستي ڳالهاء چريا بڻا. ڇو ان جا پئسا ڏي هتي ان جا پئسا اڙي چانهه پيس ٿو پيتي. ڇو ماما ائين ٿيندو آ ڇا؟ ڇا مسئلو آ خير ته آهي وڏا. منشي اسان هن کي اچي چيو مان چيو منهنجو ننڍڙو ان کڻي ٿو اچي وڪڻنداسين گهڻي مڻ ٿا وٺو هن چيو 8500 مان ننڍڙي کي فون ڪئي ان کڻي آ وري هنن منٽ ۾ معتبرن چانهه گهرائي وري پيس گهرايو مان چيو هاڻي گراهڪ کي لالچ ۾ پيائين ٿا نه ان ته ڏيان پيو نه ماما. اوئي اوئي خودن ڳالهه ٻڌ هي وڏيرو اچي ٿو ڇا آهي ڀوتار. هي وڏيرو آ. اڙي ڪڍي ڪندا آهن، ڪڍي وارو ان کڻي آيو. ته وڏيرن جي لڳيس ٿي. اڙي لنڊي جو ڪوٽ پاتو ته اچي ته وڏيرن جي ڪنڊيشن. اما لنڊي جو ڇا جو به ان ته ڏنو مان نه ڪلو آ يا 2 ڪلو آ، ان ته آهي نه. بابا باهه لڳي جان ڇڏ تون اسان جي. هي جيڪو پيس کاڌئي چانهه، بابا چپ ته ڪر هڪڙو منٽ. هي چانهه پيتئي ڪيڪ کاڌئي، اهو ڪڍي وارو ان ويو تنهنجو. الائي ڇو ويو ائين ڇا حرامي جي مڏي آ. بابا بابا توهان ٻڌايو اهو ويو. ڳالهه ٻڌ ادا، صبر ڪر صبر ڪر، مسئلو حل ڪيون ٿا. ڳالهه ٻڌ، ڏئي جان ڇڏائي بابا، ڦڏو ٿيندو. پوء چانهه ڪيڪ جا پئسا تون ڏي. اڙي چانهه جا ڀرينداسين الله ڏي. پوء مان کي رڳ ۾ بابا روڪ ڏيو ڌر نه ڪندا آهيون. هي پوليس پوليس گهرائيندو حالت آ وري. نه گهرايون ته. هيڏي هيڏي چڙهي آ تون، چڙهي آ هتي هڙتال ڪنداسين ڇو؟ اڙي ڇا ڪا ڇو بابا پئسا ڏيو نه هتي ڇو؟ نه ڏسو ڏي نه ڇو؟ پئسا ڏيو نه هتي. هيٺ لا هيٺ لا، هي ڪو بک پيا نه روزي جو اڏو ڪٿي بيٺو آ؟ ڇو پئسا ڏي وڙهو ڇو ٿا بابا؟ اڙي هل نه نه پئسا هل. بابا اتو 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 مان وٺي ڇڏ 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 رک. ڇو بابا ڇو؟ ڇو ڇو چوري ڇا جي ڇو؟ مان تانجو مسئلو حل ڪريان ٿو. بس بس بس. نه ڇو؟ اري خير آ. اڙي ڇو نه ڇو؟ خير خير خير. بابا ڇا مسئلو آ؟ ڇا مسئلو آ؟ مسئلو ائين آ، ڳالهه ٻڌو. هن چيو ته منهنجو ڀاء چي ان هڻي ٿو. مان چيو ڀاء ڪهڙو آ؟ چي سپر آ. چي ريٽ ڇا آهي؟ مان 8500 رپيا. هي وري ڪڍي وارو ان کڻي آيو ايترو، سهي اڌ ڪلو کان به گهٽ هيو. ماما هاڻي تون سريلو مڙس لڳين ٿو. ماما ڳالهه ٻڌ، مان هن کي چيو ان کپائيندم. هن چيو گهرائي ان کي. مان ڀاء کي فون ڪئي ان کڻي آيو. هن وري منٽ ۾ چانهه گهرائي پيس گهرايو. لالچ ڏنو هوندئي. ها نه هاڻي ان ته اسان آندو هوندو نه، چي 2 ڪلا ڇو آندو اٿو؟ هاڻي جيڪو گهر ۾ آهي نه ان، هاڻي ان ۾ اسان جو گناهه آ ڪو؟ تنهنجو گناهه، تون هن سان ڳالهايو، منهنجا ماڻهو ايترا آهن يا نه آهن؟ نه بابا مان چيو ان اچي ٿو. چيو ان اچي ٿو. ها قرآن جو قسم آ ائين چيومانس. ها ابا هاڻي تون اسان جي جان ڇڏاء. هن بابا هن کي بلا کي جان جا ڇڏاء. پئسا وٺي جان ڇڏيس. ها ڏيو پئسا ڏيو ڇو؟ جان ڇڏيس. هل بابا. بابا وڃي ٿا ڇو بابا؟ منهنجي ڇا ڪري وچ واري جو؟ هلي نه. وچ وارن سان نه وڙهو. 50 رپيا ڏي ته جان ڇڏاء. ڏس ڏس ڏي ڏي جان ڇڏائي. پئسا ڏيو نه ڇو؟ پئسا ڏيو نه. جان ڇڏائي. جان ڇڏائي. ها چلو هلو. پهريان توهان وٽ ان نه کڻي اينداسين. نه خير خير وڏيرا خير بس. اي مامو وچ ۾ آيو ٿي نه ته مان هتان ٽڪر ٽڪر ڪيان ها. بس بس بس. ها بس بس. بس ڙي بس هلو. وڙهي ڇو ٿو وڙهي ڇو ٿو؟ هل ڙي هل هل چڙ. او هن اڇي ٽوپي واري ڪري ڇڏيو ٿو. ها چڙ چڙ. اي ڪاڏي آ ماما پوليس وارا؟ او ماما. ماما. اي پوليس وارو ڪاڏي هو ڪاڪو؟ ابا هي ته اندر ڪوئي ڪونهي. ڪوئي ڪونهي؟ نه ڀا. او ماما هي ڇا اڙي اڙي هي ته منهنجو فوٽو آ. هي ڪنهن جو آهي ابا؟ هي ڪنهن جو؟ اڙي هي تنهنجو آ. اڙي منهنجو آهي. هيڏي اڏ واري جي ڏسي پيو ناجائزي. ۽ گاڏي ۾ اسٽرنگ به اچي هيڏي اسٽرنگ ڪيا پٽ هيڏي ڳالهائي. ها. ان واري جي ناجائزي ڏسي پيو. بابا ناجائزي پٽ مان کي ائين اهڙو جب ڏنو جو مان ان جي گهر ۾ ڇا هجي پيو. پوليس وارا ويا هوندا چانهه پيئڻ هل. ها چانهه پيئڻ ويا اندرون جو نه آهن. اندر ڏانهن ايندو الله ڪندو ايندو ڪاڏي ويندو. هتي ته پوليس انهي ان واري کي ٻڌائيندم مان ٻڌائيندم. ها ٻڌائيندا ڪوڙا نه ٻڌائيندا منهنجا ٽٽا ڀرڻ اٿم. صاحب ڇا حال آ؟ صاحب بسم الله. اڙي بابا ڪير ڪير آ؟ خير ته آهي ڇوڪرو؟ صاحب هي منهنجو پٽ آ. ها. او ان واري اسان کي ڪٽيو آ اسان کي پادر هنيا اٿئي ته پئسو ڪير ان کي ٻڌ نه هل نه ته پوليس وارو آ نه. رو ته نه نه با رو نه. پوء اسان کي ڪٽيو اٿئي بابا. توهان کي ڇا گهران؟ پوء هاڻي ڇا ڪيون؟ او ٻڌي ڏي هيئن هيئن ٻڌي ڏي هيئن. بابا موبائل خراب بيٺي آ مان مستري آ ڪاريگران کي ٺاهيان ٿو پيو پوليس ڪونهي ٿاڻي تي وڃو. تون پوليس وارو نه آهين؟ نه. پوء ڇاپر ڇو رکيا اٿئي؟ ڇاپر ڀلا پوليس وارا رکندا آهن ڇا؟ ٻين جو حق ڪونهي ڇا؟ الائي ٿيندو آهي نه. هي تنهنجو ڇورو ته پڇلي آ حق تي مار کائي ويو نه. ٿاڻو ڪاٿي آ ماما؟ ٿاڻو اڳتي اٿئو. هاڻي پوليس جي گاڏي خراب آ؟ ها ها اهي خراب آ. هاڻي اوچتي ڪو ڌاڙو لڳي ڪا ڦر لڳي هي قانون آ پوليس جي گاڏي به خراب. نه نه ايترو خراب به ناهي ڌاڙيلن جي ڪڍ پوندو. ڌاڙيلن کي پڪڙيندو؟ ها ها. هلو ٿاڻو هيڏي آ. ها هيڏي ئي اٿو. هل ڙي هل بابا هي ته ڌاڙيل لڳي ٿو. هل ٿاڻي تي هلو اچ. ها وڃو ٿاڻي تي وڃو وڃو.